സംസമിന്റെ ചരിത്രത്തിലുണ്ട് ഹാജറ, സഫ മർവക്കിടയിലും ബീവി ഹാജറ. നൂറേവിന്റെ മുത്തുമണികളെ പാവങ്ങളാണ്, ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരാണ്, ഒരുപാട് സങ്കടങ്ങളുള്ളവരാണ്. എല്ലാവരുടെ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണതാ. ലിംഗിടാൻ പറയും എല്ലാവരോടും. ഇങ്ങനെ മോനെ ഇങ്ങനെ പിടിച്ചിട്ട് പോകണം, ഇങ്ങനെ പിടിച്ചിട്ട് പോകണം. ആരും കാണരുത്തിട്ട, സ്ത്രീകളെ കാണരുത്തിട്ട. اللهم صل على سيدنا محمد فاتح لما ولق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي الى صراطك المستقيم وعلى اله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد فاتح لما ولق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد فاتح لما ولق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي. ആക്കാനോട് പറയും കേട്ട് പറഞ്ഞു, ആകെ പറഞ്ഞിട്ട് വന്നേ. اللهم صل على سيدنا محمد فاتح لما ولق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد فاتح لما ولق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد فاتح لما ولق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. توسلنا
ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله بأهل القدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله صلاة الله سلام الله رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله റസൂലുള്ളാഹ് എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണറബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണേ റബ്ബേ, ജീവിതം ഖൈറിലായി നീ ധന്യമാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മക്കളെ പ്രയാസങ്ങള് എത്രയോ ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. പല ആളുകളും ഞങ്ങളെ സഹായിച്ചിട്ടുണ്ട്. പല ആളുകളും ക്യാൻസർ രോഗികളാണ്. പല ആളുകളും ക്യാൻസർ രോഗികളാണ്. മകൾക്ക് ഹാർട്ടിന്റെ അറ്റാക്കാണ്. 4ാമത്തെ പ്രസവത്തിലേക്ക് കടക്കുമ്പോ അറ്റാക്കിന്റെ രോഗം വന്ന് വളരെ പ്രയാസത്തിലാണ്. ഉമ്മ കിഡ്നി രോഗിയാണ്. മക്കള് ജയിലിലാണ്. അല്ലാ അല്ലാ, അനന്തങ്ങളില്ലാതെ ഈ മേഘങ്ങൾക്കിടയിൽ നിന്ന് ശ്രേഷ്ഠനായ റസൂലുള്ളാഹിന്റെ സ്വാദിഖുൽ മസ്ദൂഖായ റസൂലുള്ളാഹിന്റെ ഏറ്റവും കൂട്ടുകാരനായ ജിബ്രീൽ അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാം ആ അനന്തങ്ങളില്ലാത്ത ആകാശത്തിലേക്ക് കൊണ്ടുപോകുമ്പോ ഞങ്ങളെ ദുആഇനെ നീ സ്വീകരിച്ച് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. ആഫിയത്തുള്ളവരാക്കണേ അല്ലാഹ്. ക്യാൻസറിനെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. കിഡ്നി രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. സൂര്യം മറ്റുള്ള ദീനമടങ്കലും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബനാ. സൂര്യം മറ്റുള്ള ദീനമടങ്കലും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബനാ. എല്ലാ ബലാലും ആഫത്തും എടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ എമക്കാക്കണം യാ റബ്ബനാ. സന്താന സൗഭാഗ്യത്തിനും സൗകര്യമുള്ളൊരു വീടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്
لا إله إلا الله محمد رسول الله കടം വീടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഹൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ നബി മുസ്തഫ തുണ റബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദാഹമൗതത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കൂസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബന ഈമാനിലായുള്ള മരണം നൽകണേ അല്ലാഹ് ഈമാനിലുള്ള പുഞ്ചിരിച്ച മരണം നൽകണേ അല്ലാഹ് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ് കടങ്ങളെ വീട്ടിൽ തരണേ അല്ലാഹ് സമാധാനം നൽകണേ അല്ലാഹ് ഓപ്പറേഷൻ ഉള്ളവരുണ്ട് ഓപ്പറേഷൻ കൂടാതെ സുഖപ്പെടുത്താൻ കഴിയുന്ന റബ്ബേ അതിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ ഖൈർ പ്രദാനം നൽകണേ അല്ലാഹ് ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് നമ്മുടെ ലൈവ് കാണുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് അല്ലാഹു തആല ഖൈർ നൽകട്ടെ اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله نظمت المدح يا الله بعون منك يا الله رجوت الفضل يا الله بجاه الشيخ أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله بمنك ربي فاغفر لي ذنوب العيب واستر لي أتي في الخير آجالي معين الدين أجميري صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين